روز پنجشنبه‌دیر. برای زیارت بقیع عازم اولموشام. به نیابت از تمامی شهدا. به نیابت از تمامی شهدا. به نیابت از اؤز آنام. به نیابت از تمامی حسینچی‌لر. عزیزلر کی التماس دعا ائله‌ییبلر. به نیابت از عزیزلری کی عرض ارادتلری وار ایدی قبرستان بقیعه گئدنده، اونلار دا یاد اولسون ان‌شاءالله. به نیابت از آقام، مولام، حضرت اباعبدالله الحسین، آناسینین زیارتینه روز پنجشنبه تمام عزیزلر.